السلام عليكم ورحمة الله وبركاته. قالت: وقد أحدثت تطورات عديدة داخل دول غرب أفريقيا. أوكي، وقد حدثت، وقد حدثت تطورات، حدثت تطورات، تطورات، تطورات عديدة، تطورات، وقد حدثت تطورات عديدة، وقد حدثت تطورات عديدة داخل دول غرب أفريقيا، داخل دول غرب أفريقيا، دول داخل أفريقيا، أفريقيا. وقد حدثت تطورات عديدة داخل دول أفريقيا الجديدة، الجديدة. سبيس. أهمها، أهمها، أهمها نقطة، بالهذه النقطة. أهمها ووجد سبيس، سبيس እንደገና ስፔስ። سبيس. ووجد طريقة، وجد طريقة، وجد طريقة جديدة، جديدة، وجد طريقة جديدة، استفاد، استفاد منها، منها الجيش، الجيش، الجيش الكوبي لجلفنة المعادن، لجلفنة، لجلفنة المعادن. في أي ساعة بالتحديد يجب أن يوضع حجر أساس بناء كنيسة جديدة؟ طيب، نجيب دي نقطة. في أي، في أي ساعة، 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 في أي ساعة بالتحديد، بالتحديد يجب، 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 يجب أن يجب أن يوضع حجر أساس بناء كنيسة، كنيسة جديدة. جديدة. ستقوم بتحديد ستقوم بتحديد العلاقات الجديدة بين وأهم ما جاء في برنامج. فالمستقبل نلهج. ረሲዐ ኣለኹ። እታ ሽሙ ተረሲዓ ኣላ። እቲ ፒሪየድ ቅድሚኡ። ኣይዋ፣ ድሕራይ فالمستقبل ኣበይ ኣለኹ? فالمستقبل للحقائق المستقبل للحقائق والحجج، والمستقبل للحقائق والحجج لا للتغني، لا للتغني، لا للتغني، لا للتغني باسم، لا للتغني باسم الجدي، باسم الجديد، باسم الجديد. والمستقبل للحقائق والحجج لا للتغني باسم الجديد. وأنصار الجديد، وأنصار الجديد. وأنصار الجديد كان قد، كان قد، كان كان قد أجرى، كان قد أجرى، كان قد أجرى العديد من التجارب، وكان على علم، وكان على علم بالعديد من المواد ما نحو ثقافة إبداعية. إبداعية جديدة. النادل وجعله يتدخل في الأسلوب، في الأسلوب لكنه ما إن دخل السجن حتى بدأ في الدخول في شجار وجدل مع الحرس، في جدال مع الحرس. مع الحرس. وقد وقد عقدت، وقد عقدت فرنسا، وقد عقدت فرنسا، فرنسا، وقد عقدت فرنسا مع الدول الجديدة كلها، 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 كلها باستثناء غينيا، باستثناء غينيا، غينيا مع معاهدات، مع غينيا معاهدات عديدة، عديدة، معاهدات عديدة، وتخضع، وتخضع أجهزة التدفئة، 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 جدران، جدران المصحة، المصحة. إن وجدت، إن وجدت لحراسة، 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 لحراسة مشددة، مشددة. توجد، توجد، توجد وحدة، وحدة، وحدة داخلية، داخلية، داخلية للعلاج، العلاج النفسي، النفسي، النفسي في سجن، في سجن، في سجن، في سجن، في سجن آخر، في سجن، في سجن آخر። እዚኣ ኣልፍ፣ እዚኣ መድ ኣበይ ኣላ? ወሲድናያ ነርና መድ? እዚኣ ኣብ ምንታይ ኣላትካ ምስለካ? ኣብ ኤን፣ ኣብ ታሕቲ ኣላትካ፣ ኣብ ልዕሊ እታ ያ። ኣይዋ፣ ረኺበ። في سجن آخر። ኣይወሰድናያን ግን ቅድሚ ሕጂ ምሽ? ኣይመስለንን ዝወሰድናዮ። ዳሕራይ ከምፅኣ ይመስለኒ። آخر، آخر، في سجن آخر، في سجن آخر داخل، في سجن آخر، في سجن آخر داخل داخل مؤسسة، مؤسسة، داخل مؤسسة السجون، السجون. السجون. ومن الممكن، ومن الممكن أن يكون، من الممكن أن يكون جوتنبرغ، من الممكن أن يكون جوتنبرغ، من الممكن أن يكون جوتنبرغ قد من الممكن أن يكون، من الممكن أن يكون قد اضطر، اضطر إلى إعادة، إلى إعادة تكوين، تكوين جهاز، إلى إعادة تكوين جهازه من جديد، من جديد. وتعد، وتعد تلك، وتعد تلك الجهود، وتعد تلك الجهود، وتعد تلك الجهود والنجاحات، والنجاحات، وتعد تلك الجهود والنجاحات أمثلة، أمثلة، أمثلة على، على أحد، على أحد أنواع، على أحد أنواع الاقتصاد الاقتصاد، الاقتصاد الهجين، الهجين، الهجين. ويسمح، ويسمح وجود، وجود العديد، العديد، ويسمح وجود العديد من الغرف، الغرف المجاورة، المجاورة للمهجع، للمهجع، القيام، القيام القيام بتقسيمات داخلية، بتقسيمات داخلية. وكانت نتيجة سرعة، وكانت نتيجة سرعة انتشار DJ، انتشار DJ الدبق. وكانت نتيجة سرعة انتشار DJ الدبق في إنجلترا، في إنجلترا، في إنجلترا، في إنجلترا انقراض، انقراض الDJ، الDJ المغرد، الDJ المغرد منها تتضمن مساعي قياس معدل تباطؤ، معدل تباطؤ تمدد الكون، الكون رصد أبعاد، رصد أبعد، رصد أبعد العناقيد، العناقيد المجرية، المجرية عنا، عنا. عنا، عنا، عنا. ولدي، ولد، ولد، ولد عودته، ولد، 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 ولد عودته، ولد عودته ليكمل، ليكمل، ولد عودته ليكمل، ليكمل، ليكمل دراسته، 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 دراسته بجامعة، بجامعة كامبريدج، بجامعة ካምብሪጅ፣ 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 ካምብሪጅ። بعدها، بعد، بعد. واندفع، واندفع في، واندفع في موضوع تجديد، بناء الدولة، في بناء الدولة وتجريدها، وتجريدها من من منظور، من منظور الراصد، الراصد الموجود، الموجود عند القمة، يجب، يجب أن يتساوى، يتساوى التردد، يتساوى التردد وتوجد، وتوجد عندنا الأدلة، الأدلة، الأدلة القاطعة على أن أقدم المبادئ، أن أقدم المبادئ، أن أقدم المبادئ الخلقية، الخلقية، أن أقدم المبادئ الخلقية عند قدماء المصريين ኣኽ፣ ኣኽ። عدد السكان، عدد عدد السكان، على أساس متوسط، متوسط، على أساس متوسط عدد أفراد الأسرة، الأسر، الأفراد الأسر الواردة، الواردة في الجدول هي من حساب المؤلف، المؤلف، المؤلف. السلام عليكم ورحمة الله وبركاته. الفصل الثالث، መበል ሳልሳይ ክፍል ወይ ክፍሊ፣ في أحوال مختصة بالإجابة. أحوال ግዜያት ማለት እዩ፣ ወይ أحوال مختصة specific بالإجابة፣ እቲ ስፔሲፊክ ዝኾነ ግዜ ናይ ኢጃባ፣ ናይ ዱዓ ረቢ ዝቕበለሉ ግዜ ብዛዕባኡ እዩ ሕጂ ክዛረብ። الفصل الثالث في أحوال مختصة بالعبادة. مختصة ማለት ኻስ ዝኾነ ወይ ስፔሲፊክ ዝኾነ ብዛዕባ ኣሕዋል ግዜያት ናይ ኢጃባ፣ ናይ ኢጃባ ረብል ዓለሚን ኢጃባ ዝቕበለሉ፣ ወይ ኢጃባ ማለት መልሲ ዝህቦ ወይ መልሲ ዝቕበል፣ ነቲ ሕቶ መልሲ ዝህበሉ ግዜያት ረብል ዓለሚን እንታይ እዩ? في أحوال مختصة بالإجابة. ወይ ድማ ብትግርኛ ዱዓኻ ዝቕበለሉ ንብሎ መስለኒ፣ ምሽ? ግዜ፣ እያ፣ ዱዓኻ ዝቕበለሉ ግዜያት፣ ኣሕዋል። ሕጂ እንሀለ፣ إن إجابة الدعاء علم. ዱዓ፣ ያኒ ረብል ዓለሚን ንክቕበሎ ሲ ንባዕሉ ዕልም እዩ፣ ወይ ዕልም፣ ዕልም እንታይ ንብሎ? ፍልጠት። ፍልጠት፣ ኢጃባ ናይ ዱዓ ንባዕሉ ዕልም እዩ፣ ፍልጠት እዩ። قد اختص الله تعالى به، ረብል ዓለሚን ንነፍሱ ጥራይ ዝገበሮ እዩ። መዓስ ከም ዝቕበል ገለ፣ اختص الله به تعالى به، ንነፍሱ ጥራይ ሂብዎ ረብል ዓለሚን። لا شأن للعبد فيه، ወዲ ሰብ ወላ ሓንቲ ማተር ወይ ዝኾነ ነገር ኣይክእልን እዩ ብኡ። መዓስ ከም ዝቕበል፣ መዓስ ከም ዘይቕበል ሲ፣ እዚ ነገራት ረብል ዓለሚን ንነፍሱ ጥራይ ዝገበሮ እዩ። ላኪን ይብል ኣሎ፣ ግን لكن النصوص፣ ግን እዚ ንሱስ ማለት ሓዲስ ወይ ንሱስ፣ ንሱስ ማለት እቲ ሓዲስ ወይ ድማ ካብ ቁርኣን ኮይኑ ወይ ካብ ሓዲስ ንሱስ قد دلت على أحوال፣ ላኪን እቲ ንሱስ ናይ ረሱል ወይ ንሱስ ናይ ቁርኣን ኣሎ ግዜያት قد دلت፣ دلت ማለት ደሊል ሂባ ወይ መኽንያ፣ على أحوال وساعات፣ ኢሻራ ሂባ፣ እቲ ግዜን ሰዓትን ቦታን تكون الإجابة فيها أرجى፣ እቲ ዱዓ ሞር ቅቡል ዝኾነሉ ግዜያት ድማ ንሱስ ናይ ሓዲስ ረሱል ኮይኑ ገለ ዘመኽነየትሉ ወይ ኢሻራ ዝሃበትሉ دلت፣ እንታይ እዩ ኢሻራ دلت? ዘመልከተትሉ። ዘመልከተትሉ፣ ኩሉ ዘመልከተትሉ ግዜያት ወይ ሰዓት ኣሎ። فيستحب للعبد، يستحب ማለት preferable፣ للعبد፣ ንወዲ ሰብ፣ أن يتحراها፣ ከምታ ዝበልናዮ ቅድሚ ሕጂ፣ يتحرى شهر رمضان ኢልና፣ ክደልያ ኣለዎ። እቲ ግዜ፣ እቲ ንሱስ ዝበለቶ ግዜያትን ሰዓት ዱዓ ዝቕበለሉ ግዜ ኣሎ ስለ ዝተባህለ፣ እቲ ወዲ ሰብ፣ العبد ማለት ዓብድ ንሕና ኢና ማለት عبيد الله፣ እቲ ባርያ ናይ ረቢ። يستحب للعبد، it's preferable للعبد أن يتحراها፣ ክደልያ ኣለዎ እቲኣ ግዜያት። He has to search for it. أن يتحراها ويكثر من ከብዝሕ ኣለዎ من الدعاء عندها። እቲኣ ግዜ ምስ ፈለጠ፣ እቲ ግዜ ምስ ፈለጠ እቲ ዱዓ ሞር ክገብር ኣለዎ፣ ሞር ኮንሲስተንስ እቲ ግዜ። ومن ذلك ካብቲ ግዜያት ድማ ወይ ካብቲ እዋን ዱዓ ዝቕበለሉ ቀዳማይ حال السجود፣ ሓል ግዜ ናይ ስጁድ፣ ስጁድ ንገብረሉ ግዜ ዱዓ ቅቡል እዩ። ከምቲ ንሱስ ዝበሎ፣ እቲ ንሱስ ድማ እቲ ደሊል እንታይ ይበና ኣሎ? قال تعالى ረቢ ቁርኣን እንታይ ኢሉ? كلا كلا ኖ لا تطعه፣ don't obey him፣ واسجد واقترب፣ ስጁድ ግበር፣ ስጁድ ምስ ቀረብካ፣ ያኒ ኣብቲ ስጁድ اقترب፣ ናብ ረብኻ ቅረብ ብስጁድ ማለት እዩ። ሕጂ እቲ ስጁድ ንባዕሉ እቲ ዝቐረበ ግዜ ንረቢ ልዓለሚን ዝቕበለሉ ግዜ እዩ። ሕጂ ስጁድ ግዜ ብዙሕ ዱዓ ምግባር ፅቡቕ እዩ። ሓደ እዚኣ ሱረት ልዓለቅ ኣያ 19። ሕጂ ሓንቲ ቀዳመይቲ ዝወሰድናያ حال السجود፣ ኣብ ግዜ ስጁድ ዱዓ ቅቡል እዩ። لأنه ረቢ ልዓለሚን ዝበሎ እዩ። كلا لا تطعه واسجد واقترب፣ ስጁድ ጌርካ ናብ ረብኻ ቅረብ። ኣብ ረቢ ሞ ትቐርበሉ ግዜ ስጁድ ግዜ እዩ። እዚ ደሊል ማለት እዩ። ደሊል ማለት ኤቪደንስ ወይ ድማ ፕሩፍ ነቲ ዘረባና። كلا لا ወይ ድማ ማስረጃ። ማስረጃ። كلا لا تطعه واسجد واقترب። العلق ኣያ 19። ሓደ ሕጂ ቀዳመይቲ ወሲድና ኣለና حال السجود፣ ግዜ ናይ ስጁድ። ሕጂ ካልእ መስረጃ ድማ ካብ ሓዲስ የምፅእ ኣሎ። وقال النبي صلى الله عليه وسلم፣ ነቢ صلى الله عليه وسلم ከም ዝበሎ أقرب ما يكون العبد፣ እቲ the most ዝቐረበ ግዜ ወዲ ሰብ ወይ ዓብድ ወይ እቲ ባርያ ንረቢ ልዓለሚን ዝኾነሉ ግዜ፣ أقرب ما يكون العبد من ربه፣ ናብ ረቡ፣ وهو ساجد። ጠጠው ኢልካ ኣይኮነን፣ ደቂስካ ኣይኮነን፣ ገለ ኣብ መስጂድ ስለ ዘለካ ኣይኮነን፣ ግን ኣብ ግዜ ናይ ስጁድ the most ናብ ረብኻ ትቐርበሉ ግዜ ንሱ እዩ። وهو ساجد። ዳሕራይ እንታይ ኢሉ ረሱል? فأكثروا፣ ኣብዝሑ፣ الدعاء፣ እቲ ስጁድ ሲ ዱዓ ኣብዝሑ፣ فأكثروا الدعاء። ሕጂ ክልተ መስረጃ ሂቡና፣ ሓደ ካብ ቁርኣን፣ ሓደ ካብ ሓዲስ ረሱል صلى الله عليه وسلم። ሓንቲ ወዲእና ሕጂ ናይ ሓለት ስጁድ። ካልኣይ ድማ حال الصيام፣ ካልእ ድማ ኣብ ግዜ ናይ ስያም፣ ኣብ ጾም እንከለና። قال تعالى፣ ደሊል ናይ ዘረባ ኣብ ግዜ ስያም ዱዓ ቅቡል ከም ምዃኑ ደሊል እንታይ እቲ መስረጃ? قال تعالى፣ ረቢ ልዓለሚን እንታይ ኢሉ? ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون። تكملوا العدة፣ እቲ ግዜ ትውድእዎ፣ ولتكبروا الله፣ ንረቢ ልዓለሚን ተክቢር ክትገብሩ ወይ ክተዕብይዎ ወይ على ما هداكم፣ ብስንኪ እቲ ሂዳያ ስለ ዝሃበኩም፣ ولعلكم፣ ብከምዚ እንተጌርኩም ድማ ولعلكم تشكرون፣ ሽኩር ድማ ንረቢ ክትገብሩ። ሕጂ ግዜ ስያም ዱዓ ቅቡል እዩ ማለት እዚ ደሊል። ሕጂ ይቕፅል ኣሎ እዚ። وإذا سألك عبادي፣ እንተ ደኣ عبادي፣ عباد ናተይ እንተ ደኣ ሓቲቱካ يا محمد፣ وإذا سألك عبادي عني፣ ብዛዕባይ እንተ ደኣ ሓቲቶምኻ ይብል ኣሎ ረቢ። እዚ طبعا ቁርኣን ናብ ረሱል ዝወረደ ቁርኣን እዩ። ሕጂ وإذا እንተ ደኣ سألك እንተ ሓቲቱካ፣ سألك እዚኣ ካብ ናብ ረሱል እያ ትምለስ። سألك ሓቲቱካ يا رسول፣ عبادي እንተ ደኣ عبادي፣ እቲ عباد ናተይ እንተ ደኣ ሓቲቱካ፣ ሕጂ عبادي ንብዙሓት ትኸውን፣ عبدي ንሓደ عبادي። ሕጂ عبد وعباد ዑለማ ፍልልይ ናቱ ኣብቲ ናይ ላንጉጅ ይብሉ እዮም። عبد ዝኾነ ሰብ ክኸውን ይኽእል እዩ። عبد ወዘር ንረቢ ዝኣምን ወይ ንዘይኣምን ኩሉ ባርያ ናይ ረቢ እዩ። عبادي ግን ይብሉ ዑለማ እቲ ንረቢ ዝኽተል ሰብ። ብረቢ ዝኣምን። ብረቢ ዝኣምን። ሕጂ እንተ ደኣ سألك عبادي عني፣ እንተ ደኣ ሓቲቶምኻ ብዛዕባይ፣ فإني قريب፣ እንተ ደኣ ብዛዕባይ ሓቲቶምኻ ኣነ ዝቐረብኩ ሰብ፣ ዝቐረብኩ ረቢ ኻልቕ እየ። فإني قريب أجيب دعوة الداع፣ ኣነ መልሲ ህብ እየ ወይ ይቕበል እየ ዱዓ ናይ፣ ሰምዕ እየ ዱዓ። أجيب دعوة الداع፣ ዱዓ ዝገብር ሰብ ናቱ ኣነ መልሲ ይህቦ እየ። إذا دعان፣ እንተ ደኣ ዱዓ ገይሩ፣ እንተ ሓቲቱኒ። ዳሕራይ ረቢ እንታይ ይብል? فليستجيبوا لي፣ በቲ ኣነ ዝበልክዎም ይስምዑ። ያኒ ሕማቕ ኣይትግበሩ፣ ፅቡቅ ግበሩ፣ እዚታት ኩሉ فليستجيبوا لي፣ فليستجيبوا ንሶም لي ንዓይ፣ وليؤمنوا بي ብኣይ ድማ ኢማን ይግበሩ፣ وليؤمنوا بي لعلهم እንተ ደኣ ከምኡ ገይሮም يرشدون ረሻድ ወይ ፈላሕ ክረኽቡ እዮም። ዓወት። ዓወት ክረኽቡ እዮም። ሕጂ በቀራ ኣያ፣ ሕጂ ኣብ ሓል ስያም እዚ ብዛዕባ ናይ ስያም ዝዛረብ መሰል ዱዓ፣ ሕጂ ካልእ እንታይ ይበና ኣሎ? فقد ذكر سبحانه إجابة الدعاء عقب ذكره فريضة الصيام። እንታይ እቲ ሕጂ እቲ ደሊል ወይ እቲ መስረጃ ካብዚ ዘረባ? እዚ ኩሉ ኣያ ድሕሪ ስያም ዝመፀ ኣያ እዩ። عقب ذكره فريضة الصيام፣ ድሕሪ ኣብ ፆም ድሕሪ ምዝራቡ ረብል ዓለሚን ዘምፅኦ እንታይ ሽሙ እዩ ናይ ዱዓ። ሕጂ ሶም ድሕሪ ምግባርካ ዝመፅእ ዘረባ እዩ እዚ። إجابة الدعاء بعد፣ عقب ማለት بعد ذكره فريضة الصيام፣ ድሕሪ ረብል ዓለሚን ናይ ፈሪዳ ናይ ስያም ድሕሪ ምጥቃስ ድሕሪኡ ዝመፅእ ዘረባ እዩ ማለት እቲ ዱዓ ድሕሪ ስያም ማለት እዩ። وقال صلى الله عليه وسلم፣ ረሱል صلى الله عليه وسلم፣ እዚ ካልእ መስረጃ ድማ ካብ ሓዲስ፣ ثلاثة፣ ሰለስተ፣ لا ترد دعوتهم፣ ሰለስተ ሰባት፣ ሰለስተ ዓይነት ሰብ ዱዓ ናቶም ረብል ዓለሚን እቲ ዱዓ ናቶም ኣይምለስን እዩ፣ ይቕበል እዩ ረብል ዓለሚን። እንታይ እዩ? لا ترد። ኣይንፀግን። ኣይንፀግን እዩ፣ ሪጀክት ኣይከውን እዩ። لا ترد دعوتهم። ቀዳማይ الصائم حين يفطر፣ ሶም ዝገብር ኣብቲ ግዜ ፍጣር ናቱ ዝገብሮ ዱዓ ኣይንፀግን እዩ። ካልኣይ والإمام العادل፣ ኢማም ዓድል፣ ኢማም ማለት ሓላፊ፣ ሓላፊ ጃስት ዝኾነ ሓላፊ፣ ኩሉ ሻዕ ብዓድል ዝፈርድ ኢማም ዱዓ ናቱ ቅቡል እዩ። ሳልሳይ ከ? ፍትሐኛ ዝኾነ መራሒ ማለት እዩ። ኣይዋ፣ ፍትሐኛ ዝኾነ መራሒ። والصائم حين يفطر። ሳልሳይ ከ? ሳልሳይ መን ክኸውን እዩ? እስኪ መን ይመስለኩም ሳልሳይ? ተዘለመ ሰብ። ኣይዋ፣ بارك الله عليك። الصائم حين يفطر፣ ወሳልሳይ ودعوة المظلوم። ማሻኣላህ። ሳልሳይ መዝሉም፣ ተዘለመ ሰብ፣ دعاء المظلوم ረቢ ኣይነፅጎን እዩ። ሕጂ ሰለስተ ሂቡና ሓዲስ። እዚ መዝሉም ወላ ዘይእስላማይ ይኹን ምሽ? ወላ ዘይእስላማይ እዎ፣ ወላ ዘይእስላማይ። ኦኬ፣ ብዙሓት እስላም ተኣሽሙ እስላም እዚኣ ንእስላማይ ጥራሕ መስሎም እሞ። ላ ላ፣ መዝሉም መዝሉም እዩ፣ ወዲ ሰብ እንዲ ረብል ዓለሚን دعوة المظلوم ኢሉ እምበር دعوة مظلوم مسلم، مظلوم نون مسلم ኣይበለን። دعوة المظلوم። ሓንቲ ሕቶ ኣላህና ኣነ ንቕድም። تفضل። تفضل። እወኒ ሕጂ እዚኣ እንተና ኣብታ ስጁድ እቲ ዓብዲ ዝቐረበ ናብ ረቢ እዩ። ሕጂ ኣብኡ እቲ ናይ ዱዓ ክንገብር ከለና سبحان ربي الأعلى ሰለስተ ሻዕ ምስ በልና እቲ ብቐዳማይ ዝተምሃርናዮ ንቕድም ከምኡ ጌርና ዲና ነውርዶ እቲ ዱዓስ ወይስ ኣብኡ ከለና እቲ ዝደለናዮ ዱዓ ጥራሕ ኢና ንብል? ኣብቲኣ ይህምካኒ ላይክ ከምዚ ሕጂ ንማለቱ ናይ ረቢ ሽም ኣልዒልና ንሰላት ዓለ ነቢ ጌርና ብድሕሪኡ ዲና እቲ ዱዓ ነምፅኦ ድሕሪ سبحان ربي الأعلى ምስ በልና ወይስ ሱቕ ኢልና እቲ ዝደለናዮ ያ ረብ ከምዚ ኣብዚኣ ክትብይነለይ። ኣብቲ ዱዓ ከም ቀዳማይ ነገር እቲ ዱዓ መብዛሕትኡ ኣብ ሱና ምሽ ኣለኪ፣ ኣብ ሱነን ፈሪዳ ዘይኮነስ ኣብ ሱና ወይ ድማ ሰብ ንባዕሉ መሰለን ሕጂ ኣነ ሽግር ኣለኒ፣ ክልተ ረክዓ ገይረ ያ ኣላህ እዚ ሽግርሲ ካባይ ኣልዕሎ፣ ወይ ሓሚመ ወይ ገለ ነገር ካብ ረቢ ደልየ፣ ሰብ ካብ ሼክ ካብ ገለ ዝኸይድ ረቢ ዝቐረበ እዩ ነቲ ወዲ ሰብ ባዕሉ። ክልተ ረክዓተይን መሰለን ሕጂ ታሕጓስ ፅቡቕ ነገር ረኺበ ዘሐጉሰኒ፣ ክልተ ሰላት ረክዓተይን ናይ ሽኩር ዝበሃል ሰላት ኣሎ። ረክዓተይን ገይረ ኣልሓምዱሊላህ ያ ረብ ዝሃብካኒ እዚ ኢለ ካብ ክንዲ ሓፍላ ዝገብር ገለ ዝገብር እቲኣ ረክዓተይን ገይረ እታ ረክዓተይን ስጁድ ገይረ እንተ ደኣ ዱዓ ገይረ፣ ኣወለን ሽኩር ንረብል ዓለሚን፣ ካልእ ድማ ዝደልዮ ነገር ዝኾነ ኣብቲ ዱዓ ሲ ዝኾነ ነገር እቲ ወላ ናይ ዱንያ ነገር ወላ ናይ ኣኽራ ነገር ኩሉ ይኸውን እዩ። እወ ሕጂ ዱዓ ግን ገሊኡ ሰብ ይብል ኣብቲ ፈርዲ ክትሰግድ ከለኻ እቲ ዱዓ ግበሮ ብል፣ ከምኡ ድዩ ወይስ ኣብቲ ሱና እዩ? ኣብቲ ወላሂ ከም ዝበሃል ኣብቲ ፈርድ ያኒ ዑለማ ይፈላለይ፣ ላኪን ኣብቲ እቲ ዱዓ ሲ ኣብ ነዋፍል መብዛሕትኡ፣ ኣብቲ ፈርድ ያኒ ኣይትግበሩ ዝብል የለን፣ ላኪን ኣብቲ ፈርድ ከምቲ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝነገረና ክነምፅኦ ኢና። ግን እቲ መብዛሕትኡ እቲ ናይ ዱዓ ናይ ዱንያ ኮይኑ ናህና ነገራት ናይ ገለ ኮይኑ መብዛሕትኡ ኣብ ስጁድ ናይ ሱነን ናይ ነዋፍል ይሓይሽ ይበሃል። ወላኪን ሞር ኢን ዲቴይልስ ኣብቲ ፍቅህ ምስ ኣተና ደርስ ክንረኽቦ ኢና። ለኣኑ ኣብኡ ብዙሕ ዓይነት ዑለማ ራእይ ዘለዎም ከም ዝተባህለ ኢሎም ገለ ኣምፅዎ። ግን እቲ ሰላት ግን ከምቲ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝመሃረና፣ ከምቲ ንሰሓባ ዝመሃሮም፣ ካብኡ ክንውስኽ የብልናን ካብኡ ከነጉድል የብልናን። እቲ ዒባዳ፣ እቲ ፈሪዳ።